ٹیلی ویژن it مسنے، اسکرپٹ ایڈیٹر نا حیثیت اٹ کاریم کرینے۔ اونا کہ ہرا براہوئی زبان ٹی کل آن بھلا کاریم ءِ کہ ہرا اودے منفرد کیک، جتا کیک، اونا کہ ارے خلقی ادب نا مڈی نا فندی کننگ، مطلب خلقی شاعری نا اونا بھاز کتاب آکو، ہراٹی نے برناز ئنا غان ہلیس چندی شیک ملرہ، بھاز بھاز ٹپاک زیات ملرہ۔ برناز ئنا بھاز طویل ہندن خلقی قصہ غاک، داتیان چندی کتاب آکو تو غالباً پاننگ کم از کم 20 آن زیات اونا کتاب آکو، ہرا پیور فوک ادب آ، واحد انگا بندغ ءِ کہ اونا پورا توجہ فوک ادب آ مسنے۔ داٹی نے جھالاوان نا خلقی شاعری نا ہم رنگ ملیک، سراوان نا ہم خلقی شاعری نا رنگ ملیک، اور ہندنو لفظ ہم ملیک نے ہراتے شاید نن مست بنتنن۔ اور اوکان علاوہ خلقی قصہ غاک، دنکہ اخس کہ براہوئی ٹی قصہ غاک اریر، اوفتے گل خندان، حسن وزیر، مسہ لال، مطلب بھاز کتاب آک تے ہرا کہ ارے خلقی قصہ نا زی آٹو، اوفک اریر۔ خلقی شاعری ءِ دنکہ پاٹ برناز ئنا، لیلی مور، اور اخس کہ جھالاوان نا صنف آکو، مودہ، نازینک، دیر دیر کیوہ، کنے دیر ایتک، دا کل ءِ او بیان کرینے۔ اور اونا دنکہ حسن وزیر اسہ قصہ سے، پورا کتاب اس ہم ارے۔ بس دادے، دانا مقابلہ اگر نن تینا افسانہ غاتے خوانن تو ننے افسانہ غاتے ٹی چس نظر بفک، بھاز بھاز انگا افسانہ بھاز مشکل مریک۔ انتئے ہمو افسانہ زیات بندغ دوست پائے اٹریکٹ کے زبان تے، نے مزہ تے۔ تو حسن وزیر اسہ قصہ سے، لیکن داخس مزیدار ءِ کہ نی اودے پورا خوانپیس تو نے شاید مزہ بف۔ اور او انت کہ مطلب ارا سنگت تو حسن وزیر اٹ۔ داسہ اوٹی ہُر نی کمال ءِ نا کہ نن پانہ کہ جی ننا ہرا بھاز انگا ننا مخلوق نا خیال ءِ مسہ چار کتاب خواننگ آن پد کہ جی ننا قصہ غاتے ٹی اہمیت اف، فلان ءِ، ہزار یا ننا باوہ پیرہ نا رواج جہالت و احساس کمتی۔ بس دا ای نے پاو نی حیران مروس کہ دا اینو نا جدید انگا فکشن رائٹر، ناول نگار ہم دنو زیبا اسٹوری کریئیٹ کننگ کپک کہ وخت مس۔ ارا سنگت تو اسٹ اس مسلمان ءِ، اسٹ بخال۔ مطلب دا اسہ قسم ئنا ایلم ءُ، سنگت و ایلم۔ ڈکال مریک، ڈکال ٹی ظاہر ءِ قلت پیدا مریک۔ تو مسلمان بخال سنگت آ کائک، اسہ وار سپورٹ، ارا وار، مسہ وار، تو وار وار اودے سپورٹ نا ضرورت مریک ڈکال نا وجہ غان۔ اسہ منٹ اس اگر ہولڈ کے۔ جی۔ اسہ منٹ۔